السلام علیکم دوستو امید چھس کران کہ سارے میار دوست آسن خیر آپ تسان ٹھیک پٹن اصل پٹن تہ برو کنت حس کر باق ویڈیو کلپ پلے برائے انسانیت چھس پنن بینن تہ باین ریکویسٹ کران ویڈیو وز انڈرسٹینڈ ویڈیو کرزو نہ سکپ کہین تکیازی ویڈیو کلپ چھس بہترین پیغام فراہم کران چلو جناب وچھتو تو یہ ویڈیو کلپ غلطی گشن پرت کرس بزرگ است جوان است جوان کوڑ وچ میون یار بھلائے لگو جوان یم سات گنا گچ یم سات گنا جلدی چھنج تو کے کیا چھنج کے منظر واپس کو اگر چ اخ گنا چ ستھل دوز گچ نا امید گئس نا نا امید گئس نا قتل نا امیدی چھ کو یہ تا گنا گچ شیطان سنز گوڈنچ کوشش روزن شیطان سنز شیطان تو گوڈنچ یسن یہ بند گژھن روپس قریب گژھن ون یہ بند مسجد کن آو گونا امس تھوڑا خوف کھول آو نا ون ترا شیطان وسوس دمس ہتا چی تیت گنا کر چکت کری سم آو گوڈنچ کیا وسوس چھ تران مگس تور ون یہ بند آو ون کیا ترایس وسوس چا کری سم آو وسوس کت کت ترایس یہ چھ ضروری شیطان یہ شکلی مز سس مز ورے مسلم شکل مز کت کر ون کت کر یہ شیطان جوانا بچور مسجد مز اچ چھ پانچن دون نماز نہ چاہتا چما وات رامت چھ سا ون ام سات کیا کر میون جوان وچھ لگا ام سات کیا کر جن پچ جوان دبن دبن ہو مسجد مچ تم پام جون بہتر چھ گھر پڑے کیس پڑے پچ نی گھر تو پڑن مگر ام اس کیم دچم تان یوتھی چا یوتھ کا بزرگ بچ پی دبی چے کے یور کو زکا یور چما واسوس اکی پای سکول اعوذ برب الناس زون چی شیطان چی امسی نیز روپس من بلکی مدیس وجہ سو رب سن دربار چو وشی والله العظیم اس میون جگر کھوٹ یہ شیطان بیکلائی جگشی نی معافی